چڱو ٿيو آ، ٻڪر ڇڏي ڏنو ٿي. الائي ڪنهن جو ٻڪر هيو. ڪي صاحب مان کي گهٽ ٿو اچي. الله مان چوري نه ڪندس. چوري نه ڪندس صاحب. صاحب مان چوري نه ڪندس. مان توبه ڪئي. مان توبه ڪئي. تون جو ڪندين هت لڀ. او وريام هيڏي ته. ڪهڙا حال تي خوش لڳو پيو آهيان. ٻڌو آهي تنهنجي سوسائٽي ۾ ڏاڍا ڍور آيا آهن. اها اسان کي به هڪڙو کڻائي نه پاڻ کڻي ويو ڪاسائي کي ڏنئي وڃي ڪري. عيد جو مزو ڪرائي اسان کي به ڪو. پوء سج لهي ته پوء اچجانء. سج نه مان ڏينهن جو چور آهيان سمجهي نه. ڏينهن ڏٺي مان اسان ڪندا آهيون چوري ڏينهن ڏٺي جي. پوء هت وارا هي منجهند جو سمهي پوندا آهن پوء منجهند جو اچ. بس ائين ٿو ڪيان. ايسيون هلائي سمهي پوندا آهن. هل ڀلي هي جيڪو ٻڪر بيٺو آهي. اهو ڪنهن وڏي ماڻهو جو ته ناهي نه متان سڀاڻي پوليس ووليس جو ته نه ته ڪل وڏا ماڻهو ٿا ها ها نه بس مان ڪپڙو مٿو وجهي ڪري هليو ويندم مان کي ڪهڙو ڪير سڃاڻيندو نه نه سڃاڻيندو بس پارت ٿي متان ٻڌائي ماڻهو کي ته نه نه ڪنهن کي نه ٻڌائي ڪنهن کي نه ٻڌائي چوري اسان زندگي نه ڪئي هاڻي ڇا ڪيون پيٽرول مهانگو ٿي ويو آهي مجبوري ٿي وئي الله هاڻي 250 رپيا ليٽر ٿي ويو آهي ڇا ڪربو سائين مٿي اڃا تون ڪاري پراڻي دور ۾ هلي ٿو ڇا 200 کان 250 کان مٿي ٿي 275 ٿيو ٿي. تون اڃا سائيڪل هلائين ٿو مانکي لڳي ائين ٿو. اها سائيڪل ورتو آ هاڻي ڇا ڪيان. تون سائيڪل ورتو آ اسان گوڏي گاڏي ورتو آ. هاڻي مسئلو اهو آ ته حڪومت کي به خبر پئي ته هاڻي پيٽرول وڌائينداسين دنيا چوري ڪندو. چوري ڪندو صحيح ڳالهه آ. پارت ٿي مان اهي وڪڻي ڪري توکي کڻي ڏيندم 1000 کن. صحيح آ. صحيح آ. ڪرائي ڏين ته لٽ ۽ ڊريس کڻون درزي وٽون پر. حڪم آ تنهنجو تون اصلي گهٻرائيندو آ. تون رڳو تاڙ ڪر ته ٻڪر ڪنهن جو مالڪي جنهن جو نه هجي معنيٰ مالڪ ڇڏي سمهي وڃي اهڙو شيء ٻڌاء. بس اوڏي مهل فون ڪر ڇڏ مان هليو اچجانء بس. مان هاڻي ان کي کڻان ئي ٿو وڃي کڻي. صحيح آ. صحيح آ. ٺيڪ. تون هل بس. ٺيڪ آ. ٺيڪ آ. هتي ۾ ماڻهو ئي ڪونهي بس ٽوال ٻڌڻ جو ڪهڙو ضرورت آ هرو ڀرو. هي ڪلهي ٿي آ ٻڪر. ڪيارو آ ٿي صفا ابو لڳو پيو آ ٻڪر ڏس ته سهي. اڙي خدن هي ڪنهن جو ٻڪر چورايو اٿئي ڇا بنگلي مان هتان؟ ڇا جو چورايو با اسان وسو آ ادي وسائي وٺي ڏنو آ مانکي ٻڪر ڇا جو چوري ڪيو آ؟ هي مون کي لڳي ڪونه ٿو توهان جو منهن ئي ڪونهي ٻڪر وٺڻ جهڙو. واهه ڙي واهه تنهنجو منهن آهي ٻڪر وٺڻ جهڙو باقي اسان نٿا وٺي سگهون اسان جو با چاچي پنهنجو چاچي نه ادي وسائي اسان کي وٺي ڏنو آ. ها وسايو پاڻ روپئي جهڙو منهن ڪري گهمندو ٿو وتي وري توکي ٻڪر وٺي ڏيندو. نه اهو اسان جو ڊفينس جو گهر واري آ نه اهو چئي ٿو ته اٺ به وٺنداسين ٻه ٽي ٻڪر به وٺون پوء وري هي ٻه ٻڪر تاڙي آيم هاڻي وتي ٿو وڃان. مونکي لڳي ٿو الائي ڇو ته تنهنجو توسان هريل ناهي ٻڪر هي تنهنجو ناهي. نئون نئون آ نه چريا ڪيئن نه هوندو منهنجو هي نئون نئون آ نه ڏس هي مٿان گلي ئي ته ڏس. چاچي کي سلام ڪر. توسان مهانڊا ئي نٿا ملن هن جا سائين. مهانڊو ڪهڙي مانجي پيء جو پٽ آ. ٻڪرو آ ظاهر آ کي ڀتو آ اسان گهٽي مان کنيو آ. گهٽي مان کنيو اٿئي ها ڪنهن جو ٻار ٻڌل هوندو. نه. هتي ڪراچي ۾ ٻار ٻڌي ٿا ڇڏن نه ٻڪر. نه ڀائو تون چوري ڪيو آ. نه نه اسان هن جا مهانڊا مون کي لڳن ٿا هي سدوري وارن جو آ. سدوري جو آ. ها. نه ڪوڙ ٿو ڳالهائي هي ذوالفقار ڀٽي وارن جو ٿي. ها بس پوء اهو مان ڇا چئي. انهن جو مان انهن وٽ ڏٺو آهي اهو ٻڪر. نه بابا. به مان پوليس وارن کي ٻڌايان ٿو ته خودن هي ٻڪر ٿو چوري ڪندو وتي. بابا اسان جو ٻڪر ٿي متان پوليس وارن کي. مان پوليس کي سڏ ٿو ڪري اچان. پوليس وارو. اهي ڪي تون پوليس وارن کي سڏ ڪندي اسان جو ٻڪر آ بس پئسن سان وٺو آ. يار تنهنجي مان ٺيڪ آ ڀت ڀت کي مان ڊرايو نه آهي ته مان پيء جو پٽ نه آهيان. جاچي ڏسين ٿو اسان کي جائي چوري جو ٻڪر آ ته پئسا ته مان ڀريا آهن. يار هي اسان کي شڪ ۾ اسان کي وجهي ڇڏيو اٿس پئسا ڏيئي ڪري ٻڪر وٺي آيو آهيان. ووبا هي مانجو ٻڪر ٿي پوليس کي نه ٻڌائي. ڪاڏي به مريو آ صفا يار جائي پوليس کي ٻڌائيندو اسان. چڱو ٿيو آ ٻڪر ڇڏي ڏنو ٿي الائي ڪنهن جو ٻڪر هيو. صاحب مان ٻڪر. خبر آ مون کي. سڀ ٻڌو مان، تنهنجي واتان ٻڌو. ٻڪر چوري ڪندي مان ڏٺو. نه صاحب مان گاهه کارائڻ هن کي واپس ڏئي ڇڏيو آهي ٻڪر هن کي. هڪ چوري وري ٿو ڪري سينا زوري. مان ڏئي آيو آهيان مالڪ کي ڏئي آيو مان مالڪ ڪڍ لڳا. چوري ڇو ڪيو تون پنهنجي پئسا سان ٿو وٺين. ماڻهو محنت ڪري قرباني جي لاء ٻڪر وٺن وري اهو تون ٻڪر چوري ڪرين تنهنجي پيء جا آهن. ها؟ صاحب مان جو غلطي آهي بس معاف ڪر آئنده مان ڪڏهن چوري نه ڪندس صاحب. مان به توهان کان معافي وٺان ٿو بعد ۾ مان پهريون ڊرائو ڏيان توکي. گهٽ سوچي صاحب مان کي گهٽ ٿو اچي الله مان چوري نه ڪندس چوري نه ڪندس صاحب. صاحب مان چوري نه ڪندس، مان توبه ڪيو، مان توبه ڪيو، مان سائين مالڪن ڏي ڇڏيان، مالڪن جو قرباني قبول ٿئي سائين، سائين مالڪن جو قرباني قبول ٿئي سائين، سائين مالڪن جو قرباني قبول ٿئي. سروٽو ڪاريو هاٿرائي ڪيان پر معافي وٺان ٿو نه. سر مالڪن جو قرباني قبول آ سائين، مالڪن جو قرباني قبول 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 مالڪن جو قرباني قبول آ سائين.